عرفتك من الو نغصتك حسن. باكي يمها. بعد روح ابو مريم، الله يحفظك الذهب يا الغالي، يا العلم انت. شلونك؟ بعد قلبي. شلون صحتك؟ شو اخبارك؟ زين زين زين، استحيت، خجلتني. اقول لك. ما متعود على البوسه انا. الساعة تلعب من الساعة شدك تلعب مالاتي. والله العظيم هي بالاخير مو خلاص، هم طلعوا، ظليت العب مالاتك انا. ايه. انا عارف بالك وين يروح، صف النية صف النية، يعني بالهذا صاياتك صاياتك. يا هلا. الجماعة. عبد الله، هلا. طلعوا. مصطفى، هلا والله. وحسن ظل يلعب بمن؟ مالاتك غير بصاياتك. انا تبارك، انا والله. اي. شنو؟ حسن. اي. هاي السالفة من جيت من الدولة هاي. صدق؟ والله. اي، استوى جيت، والله تعبان. لا. والله تعبان. خرب انه مو خوش خبر والله، شلون صارت هالسالفه؟ والله بعد صارت. استغفر الله، صديق كذي، مو قلت لك لا اطلع وحدك؟ إي والله. انا قلت لك حماية، اخذ وياك حمايتك ذول صديق كذي. خوش عبر. اي والله. يا بعد قلبي. إي. الله يحفظك، الله يعزك، الله يحفظك. اطلع قدامي، اطلع قدامي، لا تستحي، اطلع قدامي وروح المحقان، اطلع قدامي ولا علاقة بيك. انا اذا احلف محقان ما احلف كذب. إي. الله، فدوى روح شيبتك هاي. دخلنا. فدوى روح شيبتك المباركة ابو الاخضر، فدوى روح انا. إي. اي والله. إي. بعد قلبي، قول روح لبراطمك. إي. شنو؟ إي. حاجة صار اروح لك فدوى براطمك وفدوى دعابلك ترجعني. إي. وجاي اقول لك كان جلطة كله إي. شنو ايه؟ شوف قلب كافو انا. قلبك كان والله دايما. العظيم تسلم. البارونه، والله والنعم منك، عراقي، هلا والله. افعل ما تشاء واعلم عافية. انك على موعد مع الله، والله والنعم منك حجي. رجع. والنعم منك حجي، حجي والنعم، دير بالك علينا حجي، حجي دير بالك، احنا خيوتك والله. لحد اول تمس انا يا الله الله رزقني وقمت العب اليوم. كيفك وياي حجي؟ اي والله بعد قلبي. هاي الشلة رجع عبالي، الشلة لي يقول لي احسبها بوجهي، مسحها بصاوي بلحيتي، سبحان. والله محظوظ هذا، عنده حظ. عندي نار مثل نارته، والله العظيم هسه طلع عليه هسه. طلع عليه، طلع، طلع عليه، طلع. هسه. والله طلع وخوفه فيه. والله العظيم هسه طلع عليه، انا علمه. وبعد انتهى ال game مالنا ال game. لا ابو مريم، لا والله العظيم لا، انت هيك لا. تزعلني. والله ما فعل مع عباس. هسه والله العظيم. بنار ينتهي بنار. بس تحكي ابو مريم، غير ان ال game غير ما اعطي، خلي يرجعونك مرة مرتين، فخلى التالي وداعت خالي، فخلى التالي. ابو مريم ما لك علاقة، فدوى روح الصواب رجليك، فدوى روح الصواب رجليك ابو مريم، تحكي. هذول الشعب العراقي. هذا ابو الازرق ما رجع. ازرع واسكت. ارجع ازرع واسكت. بس والله عليكم فاتح. السلام. أبو الازرق الله ورحمة الله. فاتحها هذه والله. هلا بذهبه، هلا والله. الله فاتحها. والله فاتح الله من كل الابواب، من كل الجهات. فاتحة فتحه. حتى رازقه بحجي يموت، الله يستر عليه. عرفتك من غفتك. باكي يمها. اذا وقع برد صار لا فيه. يرحم. اي. بعد نور هلا نورك يا والله باشا. منورة يا الغالية يا الذهبه، هي اسمها ذهبه شكلها. منورة نورك الساطع. لا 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 لا. لا هذا ليش الحج، هيك؟ لا الحج رجع والله عالبيه. خرب ان الحجي. تلعب. لا ترجع بعد روح مصطفى نورك بس شنو الساطع. الضراط هاي؟ ما تدري شو السالفة، هسه نرجع. ما ما ادري. يصير هيك شيء. لا تضحك لا تضحك لا تضحك. ولا شنو هذا؟ اعمى ويرجع لو فتح شلون؟ ما ادريني هذا هو الحجي الله يحفظه. هذا قل لي. حجه رجعك اليوم. خرب عنك حجي، ما حطيتك يرجع والله. براسك، حطيتك حجي. براسك حجي. رجع. حطته وين؟ هو حطيته براسك حجي. كفو منك حجي، كفو منك. اهم شيء حجي براطمك يتحمل. سالمه، تكون عينك سالمه اشرف حجي. شغله. ازل اطلع من من بيتك، قدام يرجعني من ورا، اطلع من ورا يطلع يرجعني من قدام. خلي رجعك من ورا ولا ما من قدام. يصير هيك والله ما يصير. لا والله عجب الحكي راجل، شو تسوي؟ إيه، اوه هذا الحج الله رازقه رزق. حجي انت ما تروح للحيج، تروح تزور، شنو السالفة حاط اللودو وتلعب بعد بيها؟ ما يقول لك ما بطل السوالف، هاي سوالف انا. روح زور، هاي الزيارات ايش كثرها؟ هذا بيت الله ايش كبره. والله العظيم يرجعنا بالاخبار، يرجعني يرجعني. آه. صار حجي لو ضال بالخارج الا قاعد رجعت. ايش ما ادري اني ايش رجعك، ما ادري لي. الاحمر. يا خراشي. جنب بيتك شنو؟ يابا شنو شلون هاي بالأخبار؟ شايلتك؟ اي والله اذا طاح بيه. تفضل. هاي عصروك الحج وبله. والله العباد. حصلك الحج وبله. تقدر الحج ترجع والله الحجي؟ العظيم، والله العظيم مثل لا اذا الحج رجع وابنه عصروك، خرب. الحج وابنه حصروك. هاي شنو؟ حجي هاي لعبتك غلط. والله العظيم والله عندك لعبه تخبل. مو غلط، هو حجي اصلا وجوده باللعبة هناك كله غلط. والله مكانه بالفتحة الاولى، اللعبة بالثانية، غلط؟ بالثالثة مكانه هو. انت الله فاتحها عليك نوبة فور غربه. شو بعد ما تصير؟ انتبه. تصير زرابين. هلا بياخذ نار بعد الله فوقها. الله الله، ايش راح هلا يسوي بينا؟ الله الله الله. راح ياخذك من كثرين. ايه سلم لي بعد. فرها محمد، فوز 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 وفرها. فرها فرها محمد، فرها فرها الولد فرها يا مضبوط طلع. محمد. والله الحاج طلع صوته حلو. فرها يا محمد طلع حجي كان ما مضبوط. تسولف. فرها. حجي والله صوتك يموت، خدرت على الحجي انا الله شاهد. صوتك حلو حجي، طلع سولف. مضبوط وما ادري بي. وعاد روح والله صوته حلو الحجي، الله يستر عليه. يابا على روحه شاشين علي. لا لا صوته يموت والله، يعني مال مذيع مال. يقدر يلعب لي ويسكت. صغير خليني اكمل. شنو ايش فيك؟ خليه يلعب لي ويسكت، شنو ايش فيك؟ والله الحاج ما عشرة. صوته واحد يغني بالمرافق بالحمام، صوته حلو الله يستر عليه حجي. ما أدري. شوف شوف برز عضلاته على الواحد، هو بس واحد قدامه شو يسوي؟ والله حجي ما اعطيك اياه لو تموت، والله حجي ما اعطيك اياه. قرب عنا. رب دينك ابو الازرق، شنو من قلبي؟ كذيب كذيب. ماخذ مرتك منك وما تدري شنو هذا؟ موتنا والله العظيم، فطسنا. ها شنو هاي؟ نبغى واقف شرف عم راح اطلقها وارجع لك اياها، لا تضوج. طهيا طهيا. جنب بيتك ما تقول لي. شكيت موضوعك ابو الازرق، انا شكيت موضوعك والله. وانا شكيت بيه اول ما دخل. وهذا قلت لك ال game، مو انه والله اعرفه شلون. بقى الحجي من يطلع يلغج. الاربع صايات قدامنا ولا طلع ولا صاي، معناه مو انه شلع. ليش كذي ابو مريم؟ شو مالك ال game انت؟ تعرفه لك مو لك بيت. لا لا والله ما يهزون النوب يفر. الشعره ما يهزون والله. النوب انا درام يفر، هاي المشكله. والله شعره من شعرات ما يهزونها. ايه وصلت. رحمة تسكتني الله. وتخليني احكي. ها شنو؟ شايف؟ يقدر على مالي ما يقدر على مال ما. قد هاي هي انت سيطرت ابو مريم هسه. كفو حج كفو، العب بي العب بي، كم كم. شوف حجي. هاي من فوز ابو الازرق والله العظيم مسيطر عليهم احنا. انت بس خلي قلبك واسع. واسع وعريض. شوف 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 شوف. حجبت لي كذا رجعت حجي. يا ابو حسن بالقران اذا طلع لدو ماكو، اذا طلع دو اطلع، اذا طلع لدو اطلع. انا هم اطلع وياك، بس انت اخر شوي، اخر عباس اذا يطلع لدو، اذا طلع لدو اطلع. اخر شلون هسه ابو الازرق جاي اخر. يلا تفضل شغله علي بعد. طلع دو، طلع عليك مو دو. يلا الحمد لله شكرا اولادو. يلا يلا في مال عسل اطلع اطلع. او ليش اطلع شوي؟ ليش اطلع؟ والله مالك حامل حظ. اخ يا يمه. قول يا الله قول يا الله قول يا الله ابو مريم قول يا الله. شو اقول؟ قول قول يا الله. الحين سدت على الطيران مالي وش اسمه والهاي وش تسوي بعد؟ فار حاجي والله لا تدخل وراك والله العظيم اطبرك ليلك. والله العظيم. امن؟ طيب. يا اخي ابو الازرق قاعد شغل تحاشى والله لا باكر ما يفوز هذا. غير يطلع هو هسه، غير يطلع واحد كبير. يا بخت ابو الاخضر وابو الازرق. يا الله يا الله. شوف بختهم شلونه؟ اللي بياخذ نرد. اخذ نرد من يم بيتي. وين؟ ابو الازرق لا فوز ولا نطلع. يعني هنا الشغله دفرت هو تحشرت. لا والله ولا اطلع ولا اطلع. والله العظيم شغلته حشرت. اقول حجي بيتك وبيت امك على اللعبه، على الحظ واللعب، انت اللعب صغير. وين المشاهدين يدعونا نريد فزعه. دعونا يا موتي. يابا اذا بزود تعاتبني بالعباس، اذا مو فر ما يرتاح. هذا من وصل بيتي بعد اعتمد على الفر، ما يفوز اذا مو فر. هسه سيده هو لو يموت ما يجيب الا يكبر والله. حجي بعد غير هذا حجي موت.